سائين مبارڪ توهان کي سائين مبارڪ. خير جون خير جون اوهان سڀني دوستن جون وڏيون وڏيون مهربانيون جو اوهان سڀني ووٽ ڏياري مون کي هن دفعي به اليڪشن ۾ ڪامياب ڪرايو. ڀوتار توهان واعدو ڪيو ته اليڪشن ۾ چڙهندوس ته روڊ رستا ٺاهرائي ڏيندوس پڪا توهان هاڻ پنهنجو واعدو پورو ڪيو. ها بابا بلڪل آئون ٻڌل آهيان توهان سان. آئون هڪڙي فون ڪريان هتي سڄا روڊ رستا پڪا ٿي وڃن پر غلام توکي اها خبر آهي ته اسان جي ڳوٺن ۾ چورين جو آزار ڪيترو آهي هينئر ته چور چوري ڪري ٿو ڪچي ۾ هيڏو پير ان جو ظاهر آهي پيرين ان جو پير کڻيو ان کي ٻڌائي ٿو پڪا روڊ رستا ٺهندا ته پوء چور جو پير ڪيئن اسين کڻنداسين مسئلو ته آهي نه بابا، ڪو چئو ته آئون پڪا روڊ ڪرايان، ڪو چور ڀلي اوهان جو گهر ٻوهاري وڃن، جهلبو ڪونه. نه ڀوتار نه، بس اسان کي ڪچا روڊ صحيح آهن. ڪچا صحيح آهن نه. ڀوتار سائين، توهان چيو ته لائيٽ لڳائي ڏيندس، اسان کي لائيٽ لڳائي ڏيو. ها ها سڄي ڳوٺ ۾ لائيٽ لڳائيندس بابا، هڪڙي فون ڪريان. قادر هڪڙي فون ڪريان هتي تارون لهنديون هتي ٿنڀا لهندا لائيٽ سڄي ڳوٺ ۾ لڳي ويندي پر يار هڪڙي ڳالهه ٻڌاء اسماعيل جيڪڏهن تار ڪنهن جي گهر تان ڪري ان گهر جا ڀاتي بچندا نه مون کي ٻڌاء ته سڄو ڳوٺ تون تباهه ڪرائيندين آئون لائيٽ هينئر لڳايان ٿو هڪڙي فون جي هڪڙي فون جي ضرورت آئون ڪريان ٿو. ڀوتار سائين پوء اسان کي لائيٽ نه ٿي کپي. ائين ئي صحيح آهين. لائيٽ جي ضرورت ڪانهي نه. ڀوتار سائين توهان چيو ته سڄي ڳوٺ ۾ گئس لڳرائي ڏيندس هاڻ اسان کي گئس لڳرائي ڏيو. ابا حاضر حاضر آئون ته اوهان جو ٻانهون ٻڌو نوڪر آهيان اوهان دوستن جي ڪري ته آئون چڙهيو آهيان پر هڪڙي ڳالهه ٻڌاء تنهاري رن ڇيڻن تي سڄي سانجاڻ ڪري نه مون کي ٻڌاء جيڪڏهن گئس گهر ۾ لڳو صبح سان ڪو گئس جو سئلينڊر ڦاٽو، گهر جا ڀاتي مئا، تون ته مون کي ڳچيء ۾ هٿ وجهندين ته ٻڌر تو لڳائي ڏني، نه مون کي ٻڌاء ائين آهي يا نه؟ نه نه اسان کي گئس ڪونه ٿو کپي، ڀوتار سائين نه ٿو کپي. اسان جون رنون ڪهڙيون گئس ۾ انهن سانجهاڻ ڪئي. بابا ڇڏيو کڻي انهن ڳالهين ها. تو واعدو ڪيو منهنجي پٽ جي نوڪريء جو، وڌي وڻ ٿي ويو آهي. هڪڙي فون ڪريان هڪڙي نوڪري سان سئو نوڪريون پر هڪڙي ڳالهه ته ٻڌائي پٽ جو افعال ته ڏس هڪڙو اڃا مڇون ڪونه آيون هنس خسرو ڪٿي جو پر جيڪڏهن هن کي مون نوڪري وٺي ڏني هينئر مال کي کڙ ڀوسو اهو ٿو ڏي يا نه مال کي پاڻي به اهو پياري ٻني جي به اهو ڪري مال کي چاري به اهو اچي صبح سان ته هن کي مون نوڪري وٺي ڏني ته مال جي ڪير ڪندو توکي هئين معنيٰ کنگهه ڪڻي پيريء ۾ هاڻي مون کي ٻڌاء، آئون ته نوڪري وٺي ٿو ڏيان، تون صبح سان تنهنجي ڪيل ڀڄي ٿي. نه ڀوتار نه، بس اسان نوڪريء تان هٿ کنيو. ها نوڪري تان هٿ کڻ بابا، مال جي ڪري، اوهين مال وارا ماڻهو، صحيح آهي نه بابا؟ مون مان ڪا تڪليف هجي ته مون کي ٻڌاء. ان کي چئبو آهي سياست.